کہ تساں جیڑھا نا، اے جیڑھے سوالات انہیں، مطلب اٹھائے ہن محمد بخش عرف منشی نے، جی ہاں۔ تہاکوں میں امتیاز بھائی دو سینڈ کیتے ہن۔ جی ہاں۔ تاں انہیں حوالے نال ساکوں جواب ݙیسو کہ تاکہ جیڑھے سارے ناظرین کوں اس چیز دا پتہ لڳ ونڄے کہ جیڑھا تہاݙا بھئی پہلے نکاح ہن، او کیوں منقطع تھئے؟ جی ہاں۔ اور امتیاز بھائی نال تہاݙی شادی کیڑھے عرصے کوں تھئی؟ جی ہاں۔ تاں ایں دورانیے دے وچ کیا واقعات رونما تھئے؟ ایندے اتے تساں تھوڑا جیہا ساکوں، سارے ناظرین کوں آگاہ کرو۔ تھوڑا جیہا ایویں میں تہاکوں ایویں سارا کجھ ݙسی ویساں تھوڑے لفظیں اچ، کیوں جو میکوں اذیت وی تھیندی ہے اپݨی زندگی کوں ݙیکھ تے، پریشانی وی تھیندی ہے۔ میں زیادہ خود ایہو نہیں کرݨ چاہندی، لیکن تہاݙے سوالیں دے جواب میں کجھ ضرور ݙیساں، کیوں جو تہاݙے دل اچ ڈاؤٹ نہ رہ ونڄے۔ جیلے میں قادیانیت چھوڑی ہئی تے میں مسلمان تھئی ہم، آٹومیٹک طلاق تھی ویندی ہے۔ تہاکوں پتہ ہے پیا نا ہیں چیز دا۔ میں اونویں میکوں گھروں کڈھ ݙتا ہا۔ جیلے ہوں کوں پتہ لڳ ڳیا ہا، ہکی ݙیہاڑ ہی پتہ لڳ ڳیا، انہیں میکوں گھروں کڈھ ݙتا۔ انہیں شرط رکھی، معافی منگسی تاں اوسی، نہ تاں کائنا۔ میکوں ابو گھن آئے ہن۔ سوال کریندے پئے ہن کہ بھئی، انہیں دے بھیݨ یعنی کہ شادی کرائی ہئی، تے جبکہ او تاں قادیانی ہئی۔ تے قادیانی تے میں تہاکوں ہنیں دا ڳالھیں دا جواب ٹوٹل ݙیندی پئی ہاں۔ میں کجھ لفظیں اچ میں تہاکوں تھوڑا جیہاں سارا کجھ رپیٹ ݙسا ݙیساں۔ ولا میں جیلے گھر آ ڳئی ہم نا، ولا ایہو دباؤ ہا میݙے اتے۔ اور میں ہیں چیز the media تے ٻیٹھی ہاں، حلفاً آہدی ہاں جو سارے گھر دا دباؤ ہا، توں معافی منگ، نہ تاں اساں تیکوں نسے رکھ سڳدے۔ اور امیر ضلع جیڑھا اڄ بیمار تھیا پئے تے نشتر ڳیا پئے، میݙے ٹھڈے ساہ ہر ویلے اوندے کیتے ہن، کیوں جو اوندا دین ہوندے نال، میݙا میݙے نال۔ میکوں پیو دے گھروں 28 سال دی عورت کوں کڈھ چھوڑیا ہسی، بیوہ عورت کوں، طلاق یافتہ عورت کوں ہوں کڈھیا۔ اے کیڑھا دین ہے؟ اے قادیانیت دین ہے؟ میں تاں نبی پاک دے عشق اچ مسلمان تھئی ہم، لیکن ہنیں ولا ثابت کیتے جو اساں کافر ہیسے، انسان ہی کینسے۔ میکوں جیڑھا انہیں سلوک ݙتا، میکوں ابے در توں لہا چھوڑیا ہا۔ ولا میں بھیݨ دے گھر ڳئی ہم، ہک عورت ہم، کݙے ونڄاں ہا؟ بھیݨ مرزائی ہئی، او تبلیغ کریندی ہئی، ولا بھرا دے گھر ڳئی ہم، بھرا تبلیغ کریندا ہا، ولا مامی دے گھر ڳئی ہم۔ کجھ عرصے بعد میݙی بھیݨ میکوں آکھیا، مرزائݨ ہے، اڄاں وی مرزائݨ ہے، توں ساݙے دین تے نی وی آندی، ابے دی نی وی منیندی، تاں اساں تیݙے رشتے داریں اچ ہک نکاح کر ݙیندے سے۔ میں آکھیا، تہاݙی مرضی، میں منیندی نی۔ اور میں نکاح ہیں سانگوں کر گھدا جو بندہ مسلمان ہس تے سعودی رہندا ہا۔ میݙے دل اچ اے لالچ ہئی شاید میکوں مدینہ ݙکھالے۔ ہیں لالچ اچ میں ہوندے نال نکاح کیتا ہا، لیکن میں دنیا دے سامݨے آہدی ٻیٹھی ہاں، او انسان ہی کائنی۔ مسلمان تاں کیا، او انسان ہی کائنی۔ میں اعتبار کر تے ہوندے اتے نکاح کیتا، ہوں کوں پتہ ہے، ہݨ وی پتہ ہے جو اے رلی کھلی دین دے پچھوں رلی ودی ہے۔ اوں میکوں کئی اذیتاں ݙتین، کوئی چیز ہوندے کنے میݙی کائنی، نہ میں ہوندی کوئی چیز کائنی کھادی ٻیٹھی۔ انہیں میں سݨیا جو انہیں آکھیا ٹرک میں ویچ آیاں تے اے کھا ڳئن۔ ٹرک ویچ تے ٻالیں دیاں دکاناں گھدیاں سی، اڄاں شہر سلطان ہن پیاں دکانیں دی زمین، چیک کروا گھنو۔ ولا ٹریکٹر ویچے ہن سی تاں او زمین گھدی ہاسی، 1 روپیہ میکوں خرچہ کائنا ݙیندا ہا۔ میݙی بھیݨ ہوں دوران ہک منیجی ہئی میݙے نال، میݙا کھاتہ علی پور، اتھوں چیک کرو، امریکہ اچ میݙا کتی پیسہ آیا پئے، او بندہ کھا ڳئے۔ ولا میݙے کنے ڈھانڈے شانڈے ہن، ڳاہݨے شاہݨے ہن، میں آپ محنت مزدوری کریندی ہاں، اے میݙے ہتھیں تے چھالے ایویں ہن جیویں ڳنڈھیں پک ڳیاں ہوون، تساں اے ݙیکھ سڳدے وے۔ اے شروع دا، اے مامے منشی ہوݨی ہیں چیز کوں ٻہوں سارا ایشو کیتی ودن، پلاٹ دا آہدن، اے پلاٹ علی پور ہینکوں پیو گھن ݙتا، میں خود گھدا، 1,75,000 دا میں پلاٹ گھدا ہا، کافی عرصہ پہلے اپݨی محنت مزدوری اچوں۔ تے او وی ایہو ایشو کیتی ودن۔ ہوندے بعد ولا میں علی پور والا پلاٹ ویچ آئی ہم، اوہو جیڑھا 1,70,000 دا ایہو گھدا ہم۔ او ویچا ہم تے باجی وی پیسے بھیجیندی، میں شہر گھر خود بݨایا ہا۔ پلاٹ وی میں خود گھدا ہا، پیسے گھدے ہن ہوں۔ تے کوئی ہوندا روپیہ میݙے کنے کائنی، ہتھوں میں کجھ کھوا آئی ہاں، میں چا کائنی آئی۔ میں 2016 اچ ہوندے کنے کھلا گھن گھدی ہئی۔ میں آپ کھلا گھدی ہئی۔ میݙے نال بھیݨ دی ہک صلح ہئی امریکہ آلی دی۔ او میکوں آہدی رہی، ٻیلی میں تیکوں سݙویساں، لیکن بعد اچ ہوں میکوں ایہو آکھیا جو اتھاں توں آویں تیݙا کیس پاس نی تھی سڳدا، توں معافی منگ تے آ سڳدیں، توں معافی منگ چا ولا میں تیݙا مرزائیں اچ رشتہ کر ݙیندی ہاں۔ ولا اے چیز میکوں گوارا کائنا ہئی، میں ولا اونویں رلدی رہی ہاں۔ ولا میں اتھاں کلھی ٻیٹھی رہی ہاں، ولا او جیڑھا بندہ ہا نا، میکوں بلیک میل کیتی ودا ہا۔ ظاہر ہے جیندے نال نہ ماء الاوے، نہ پیو الاوے، نہ بھرا الاوے، نہ کئی خاندان دا تعلق ہووے، میں وستی اندی ہم، کہیں دے گھر ٻیٹھی رہندی ہم، روندی ہم ٻیٹھی، ماء کوں کائنا ملݨ ݙیندے ہن، ماء دے در تے کائنا آوݨ ݙیندے ہن۔ اے اینجھے سوال ہن جیڑھے میں نمہی دنیا تے ڳالھ کرݨ چاہندی، لیکن تہاݙے حوصلے کیتے یا تہاݙے ایں چیز کیتے جو تساں میݙے واسطے ٻہوں سٹیپ چاتی ودے وے، اپݨے آپ کوں تساں خطرے اچ گھدی ودے وے۔ اصل وچ محمد بخش جیڑھا نا، او منشی صاحب، جی ہاں۔ انہاں میݙے نال رابطہ کیتا، اور رابطہ تہاکوں مطلب انہاں آڈیوز وغیرہ میں تہاکوں سینڈ کیتا، کیونکہ سوالات اٹھائے ہن، تاں ساکوں مناسب نہیں لڳدا کہ ذاتی زندگی کوں منظر عام تے۔ لیکن میں ہی چیز کئی ہو کائنی کریندی پئی، کوئی ڳالھ کائنی، میں جواب ݙتی ٻیٹھی ہاں تہاکوں، ہوندی کوئی چیز میݙے اتے حرام ہے، ہتھوں میں کوئی چیزاں کھوا آئی ہاں خلع توں بعد۔ ولا اے 2020 اچ تقریباً اے میکوں ملین اپݨی بھیݨ دے گھر۔ انہیں میݙے کنے پچھے تے میں رووݨ پئے ڳئی ہاں۔ میں آکھیا میں ایویں رلدی ودی ہاں تے میکوں او وی تنگ کریندن، میں جیڑھا کجھ کمیندی ہاں کھس ویندن، اتھاں رناں گھن اندن۔ ہک عورت نال یاری ہانے، پہلے میݙے ہوندے وی ہانے پئی۔ اچھا۔ میں ناں نہیں گھنݨ چاہندی۔ جی ہاں۔ تے میں آکھیا ولا اونکوں گھن تے اتھائیں آ ویندے تے پیسے کھس ویندے تے میکوں دھمکیاں ݙیندے تے میݙی کیری ویچی کھڑے۔ جیلے میں ہنیں کوں آکھیا، ہنیں آکھیا توں دین دی خاطر سارا کجھ کیتی ودی، میں تیݙے نال کھڑ تے جنگ لڑساں، توں میݙے نال نکاح کر گھن۔ میں کاغذ ہنیں کوں ݙتے، ہنیں میݙے نال نکاح کر گھدا۔ ولا ہنیں تے میݙی اے ڳالھ تھئی ہئی، ٻیلی اے گھر اݙاہیں ڄل پئی، اتھاں کلہی نہ ٻہے۔ میں ہنیں کوں آکھیا، میں گھر نہیں ویندی۔ پہلے اوندی گھر آلی ہئی دلدار دی، ٻال ہن، ہر کئی لڑائی جھڳڑا، میکوں نہیں، میں آکھیا میں رلی کھلی ودی ہاں، کلہی زندگی گزاری ودی ہاں، میں اونڈے نہیں ویندی۔ میݙا اے جیڑھا گھر کھڑے نا، اے خالی کھڑا ہا۔ اور 2006 کنے ہی میݙے کنے ہا۔ اے منشی اے جیڑھا نا ماما، اے بالکل جھوٹی بنیاد تے سارا پلنڈا اے تک بݨائی کھڑے۔ میں اندھی ہم، میکوں اتھاں گھر آوݨ تے کہیں دی جرات کائنی ہئی، روکن ہا، لیکن میݙے نال الیندا کوئی کائنی ہا اتھاں۔ میں کلہی ولا کیں رہاں، میں اندھی ہم اتھائیں۔ میں جلے آ تے ہیندے نال ٻیٹھی ہاں، اساں کجھ ݙینہواں دے بعد ولا میݙے دو آئن۔ توں معافی منگیں تاں ٻہے، نہ تاں اساں تیکوں نسے برداشت کر سڳدے، توں اٹھی ونڄ، تیکوں اساں پیسے ݙیندے سے۔ ہوں ویلے وی پیسیں دی ڳالھ ہئی پئی۔ میں آکھیا میں نی گھندی پیسے، میں اتھائیں ٻہساں۔ امتیاز دی ݙوجھی شادی ہے، اے میکوں گھن ونڄے، اتھاں میکوں رہݨ ݙیوے نہ رہݨ ݙیوے، شہر میں کلہی نی رہندی، اے اݙے ویسی اݙے ہوسی، میں کلہی ولا رلدی ودی رہساں۔ اے میݙے نال کوئی نہ الاوے، میݙا گھر ہے، میݙا ایݙو بھرا ٻیٹھے۔ پروں ماء پیو ہے۔ جیڑھا انہیں دا دین ہے، ہک رشتہ تاں ہے ہی نا، میں اتھائیں ٻہساں۔ انہیں ولا فرانس اچوں ماما پاری آیا تے ٻاہروں تالے لوا ݙتے انہیں۔ میں اندر پئی ہم۔ اینکوں پہلے ݙینہہ کوں آئے، پولیس گھن آئے، ہوں ویلے کوئی سجاد ہا۔ سجاد کیتے میں اڄ تک بد دعائیں کریندی ہاں، کیوں جو میݙے ڳل کیس ہے، اوہو مار ڳئے۔ ہوں اے نی ݙٹھا، ہوں ویلے میں ہوں کوں پٹدی رہی ہاں۔ میں کہ گھر میݙا ہے، تساں چیک تاں کرو۔ اے دین دا صرف معاملہ ہے۔ اچھا، ایس ایچ او۔ صدر مظفر گڑھ۔ اچھا، اچھا، اچھا۔ جیڑھا کجھ ہووے، اوں کامیاب نی تھیوݨا، اوندی ٻہوں بری موت ہے۔ کیوں جو اوں نی ݙٹھا ایمان کوں، دین کوں۔ ولا اتھوں جلے علماء کرام آئے ہن، قاری منیر ہن علی پور دے، او آئے ہن، قاری حمزہ آئے ہن، ولا اتھوں میکوں کڈھ ڳئن، یکے موقع ݙٹھا، عدالت ݙٹھی، عدالت ہک ایہو جاری کر ݙتا ہا، ویلی پرچہ کر ݙیو۔ ریحان رسول ہن ہوں ویلے ڈی ایس پی، ہنیں انکوائری کیتی ہئی۔ جیلے اساں ایویں ٻیٹھے ہاسے جیویں ہݨ کمرے اچ ٻیٹھے سے، ثابت تھی ڳیا جو گھر میݙا ہے۔ اڄ کنے 2.5 سال پہلے منشی خان جھوٹا ثابت تھی ڳیا ہوں ویلے۔ منشی خان دی گھر والی تک کݙہیں قیام پذیر رہی ہے؟ کݙہیں کائنی رہی ہے۔ مسلمان ٻیٹھی ہے، ہمسائی ہے، قسم چا تے آکھے چا ویلے کݙہیں رہی ہے۔ ہک ݙینہہ کائنی رہی۔ صرف میݙے نال ڈرامہ بݨایا ہا نا، ویلی توں معافی منگ یا اتھوں پیسے گھن تے اٹھی ونڄ۔ میں آکھیا نہ میں معافی منگدی ہاں، نہ میں پیسے گھندی ہاں۔ میں نی اٹھدی، اتھائیں ٻہساں۔ ساݙی توہین ہے ڄݨو۔ اے کاغذات جیڑھے نا، تساں ہنیں کوں آکھو ٻیلی ہیں مکان دے کاغذات ݙکھاؤ جیڑھے انتقال ہے۔ قاری صاحب، اے بݨیا 2006 اچ مکان۔ 6 اچ میں کھڑ تے بݨائے، آپ بݨائے۔ میں ٻیٹھی وی آپ رہی ہاں، میݙے بعد کوئی وی کائنی ٻیٹھا۔ انہیں زمین گھدی ابے کنے 9 اچ۔ مکان دے کاغذات ݙکھالے، میں اڄ اٹھی ویندی ہاں۔ ایہا جیتی بھولے یا ایہا جیتی ٻال یا ایہا جیتی بغیر پیسے دے کائنا ہن جو انہیں صرف زمین دے بیان گھدے ہن، مکان دے کائنا گھدے ہن۔ ہوں ویلے مکان دے وی بیان تھیندے ہن۔ کوئی مکان کائنی وکیا ہویا، کشا کائنی تھی ہوئی۔ صرف اے ڈرامہ بݨیندے بݨیندے پیسے ݙے تے ایویں اڳوں تے کریندے ہن، کریندے ہن، کریندے ہن۔ ہوں ݙینہوار ولا ڈی ایس پی ریحان رسول کنے اے معاہدہ تھیا، ٻیلی ایں چھوہر کوں راضی کریسو تساں۔ جیلے اے آئے ہن، ماما فرانس ڳیا ہا پیا، ہوں ویلے اوندے اتے پرچہ تھیندا ہا شکیل۔ ولا ہوں انہیں پیسہ بھیڄݨ شروع کیتے، زینب بشیر اٹھی ہے، ٹری ہے، ہک وکیل ہے اتھاں دا رانا شکیل، اونکوں نہ ہیں دنیا تے جاہ ملݨی ہے، نہ آخرت تے جاہ ملݨی ہے، کیوں جو مرزائیں دا پیسہ کھادی کھڑے، ساری حقیقت ڄاݨدے، ٻجھدے، سمجھدے ہوئے او میݙے خلاف ٹردا رہیے۔ ہک ہک بندے کنے میں ڳئی ہاں، میں کہ تساں ہنیں کوں ٻلہا تے میݙے نال فیصلہ کرو چا، میکوں ٻاہݨ ݙیو۔ ریحان رسول دے سامݨے میں اتنا وی آکھیا ہا جو میݙے ابے نال میݙی صلح کائنا ہئی، ابے دا کوئی معاہدہ ہے تاں میں پیسے ݙیندی ہاں۔ قاری صاحب، اوندے بعد کوئی ڳالھ رہ ڳئی ہئی؟ او شہر والا مکان ویچ تے 16 لکھ دا میں ہیندے اتے لا چکی ہاں۔ ایندی جمع پونجی لا چکی ہاں، ایندی تنخواہ لا چکی ہاں، اڄاں وی میݙے اتے تریجھا تے قاتلانہ حملہ کر چکے نے۔ ہنیں کنے اے سوال کیتا ونڄے منشی خان کنے، جیڑھا عورت عورت میکوں سݙیندے ٻیٹھا، تیݙی لڳدی کیا ہے؟ توں جو اونکوں بے پردہ کر ݙتی پیسے دی خاطر، توں آہدی او مکان سانگوں لڑدی پئی ہے، توں کت سانگوں لڑدا پئیں؟ توں تاں سوچیں ہا تیݙے مکان اچ ٻیٹھی ہووے ہا تاں میں دنیا دے سامݨے آہدی ٻیٹھی ہاں، اے سوچے ہا کہ میݙی دھی ہے، بھݨیجی ہے، ٻیٹھی رہوے۔ اے صرف مسئلہ اوہو ہے جیڑھا میں تہاکوں ولا ݙسیندی ہاں، مرزا قادیانی۔ اور مرزے قادیانی کوں اساں جیڑھا ہݨ ایں چیز دے بعد سبق ملے، ایہو صحیح ہے۔ اونکوں اے پتہ لڳ ڳئے ہک عورت وی لڑ سڳدی ہے۔ اچھا، ہݨ کیس جیڑھا ہے، کیڑھی نوعیت تے ڳیا ودے تے تساں کیڑھی حد تک کیس کوں کال، پیشی کل تساں گزاری ہے، تو کیا نظردے کہ بھئی، یعنی کیا فیصلہ؟ جیڑھی ہݨ اے ڳالھ سوشل میڈیا تے چلدی کھڑی ہے یا اے ہائی لیول تک پہنچ ڳئی ہے، جیویں ایہیں جیہے بندے، قاری صاحب مکی جیہے بندے وچ آ ڳئن یا مل سڳدن کہیں کوں یا افسران نال ڳالھ کر سڳدن۔ ہݨ میکوں امید کائنی جو میݙے نال کوئی زیادتی تھئی ونڄے، کیوں پرویز الہی دا وچ انٹر ہن، او ہیں چیز اچ ایکشن گھدی ٻیٹھن، زبیر صاحب ہن۔ ایہیں جیہے بندے جیویں ہݨ وچ ہن، میکوں کائنی لڳدا جو میں ہݨ ولا ایں چیز کوں ثابت کائنا کر سڳساں۔ میں آکھی ٻیٹھی ہاں، ایں پوری حویلی اچ مرزائی حصے دار ہی کائنی، میݙے پیو دی ہے۔ ہݨ او آہدن اے حصے دار کائنی، میں تاں حصے دار ہم تاں میکوں دیوار دے ایرے ݙے ڳن۔ ہݨ ترتیب جیڑھا مدرسے دا نظام ہئی۔